أي مرحبا بكم. باهي تو وصلنا للباراجراف اللي هي تخص ايماج دي فيجور سامبل. شنو نقصدوا باللي فيجور سامبل اللي احنا باش نركزوا عليهم؟ هما ثلاثة باش نركزوا اشاك فوا على هذوما. كي نخدموا هذوما الاخرين يجيو اون دو كول الحقيقة. السيجمون on va étudier l'image d'un segment par translation تاعنا. وعندك التيب الثاني هو دروات، وبعد ايماج دان سيركل. احيانا نعطيو ايماج دان ديمي دروات، مي هذوما اللي مركزين عليهم اكثر. باهي الباراجراف المرة دي معناها مركزين على ليماج دان سيجمون. اول شيء ساعة شنو معناتها ايماج نتاع حاجة؟ نورمالمون احنا الترانزاسيون تاخذ بوان ايماجها بوان، وكي يبدا هذه بوان ام ايماجها ام بريم، و ان ايماجها ان بريم، و بي ايماجها بي بريم، كي تبدا مجموعة فيها ثلاثة نقاط ام ان بي، فانه مجموع ايماجهم بالترانزاسيون مثلا نتاعنا ترانزاسيون تي هي الثلاثة نقاط هذوما ام بريم ان بريم بي بريم. به واذا هذه هي الفكره، ايماج نتاع مجموعه نتاع نقاط هو مجموعه الايماجات من غادي. باش نبداو بالتيوريم الاولاني اللي هو يخص ايماج نتاع سيجمون، قطعه من الدروات. به شنو يقول التيوريم؟ اون ديمونتر سا، نبرهنوا عليه مع الاستاذ نفهموه. يقول اذا كان عندنا بوان سي ايماجها بالترانزاسيون سي بريم، وبوان دي ايماجها بالترانزاسيون دي بريم، فانه صورة ليماج نتاع السيجمون سي دي هو السيجمون سي بريم دي بريم. دونك معناها l'image du segment CD c'est le segment C prime دي بريم. لاحظوا هنا ردوا بالنا الترتيب ماهوش مهم. معناها السيجمون سي بريم دي بريم تنجم تكتبوا هكاكا كيما تنجم تكتبوا دي بريم سي بريم. هذا الواه نقولوا فيه باش ما تعملش هكا التناظر هكا بار ريفلكس، النقطة الأولى إيماجها النقطة الأولى، النقطة الثانية إيماجها النقطة الثانية. لا، ينجم يكون في التمرين يحب يغالطك ولا يحب يحصلك. رد بالك معناها إيماج تاع القطعة كل بوان ما بين السي و دي صورته تبدا ما بين موجودة ما بين صورة سي بريم سي وصورة دي. هذه هي الحكاية. ترى نعملوا تمرين تطبيقي في الإكزرسيس 15. به alors هنا on donne ABCD parallélogramme ou BCEF زاد حتى هو parallélogramme avec la condition que le vecteur AB égale au vecteur BF. هذه المعطيات. Soit la translation de vecteur AB. Première question. M un point qui se trouve, un point qui varie ما بين ال A و D في وسط segment AD و imprime son image. قال لك اثبت اللي لو بوان ام بريم ايماجو موجوده في القطعه بي سي. سي بيان سامبل. الله يبارك. كومونسون بار ليماج دو ا. تي دو ا سي كي؟ سي بي. علاش؟ كار ا بي اي لو فيكتور دو تي بتاع الترانزاسيون تاعنا. عندنا تيوريم تي ا بي دو ا هي بي. T de D, c'est égal à C. Pourquoi? Car DLC, vecteur DC, égale le vecteur AB. Cette égalité vectorielle, d'où vient ça? Puisque, بما أن A, B, C, D parallélogramme. به توا من حقي باش ناخذ هاد الزوز معلومات هذوما واحدة واثنين ونطبق التيوريم تاعو هذا اللي كنا نستردو فيه باش يقول لي ليماج نتاع سيجمون ا دي سي لو سيجمون بي سي. انسي ام فاري في الا دي سون ايماج ام بريم فاري في وسط السيجمون ما بين ال بي و سي. تري بيان. فوالا. دوزيام كيستيون. Soit n le point d'intersection de MB ou ABC, ou n' l'image de M.
ان بريم بلوتو مش ليماج نتاعو، احنا نحب نثبتوا اللي هو ليماج نتاعو. ان بريم لانترسيكسيون دو بي او، ناخذوا فيغور هذيا. Donc le point N' est l'intersection de BE et bon M image ou à peu près M' هنا تقريبا ou M''F. Voilà, c'est le point N'. Ce qu'on veut prouver, باش نحبوا نثبتوا اللي le point N' هذا هو صورة le point N. C'est l'image du point N. به الله يبارك. عندنا N هو تقاطع. C'est l'intersection de segments AC avec le segment MB. Donc normalement, T de N, l'image du point N, il se trouve sur l'image du segment AC inter l'image du segment MB. Donc cherchons l'image de chaque segment et puis on va déduire enfin. نبدأ l'image de A من قبل قلنا اللي هي B. L'image de C هي E. علاش؟ car ثبتوا منيح car AB égale BF هذا hypothèse والBF égale à CE. علاش؟ car BFEC est un parallélogramme. وهيك ça justifie bien que le point E est l'image de C par la translation de vecteur AB. C'est clair. Donc le 2 هذوما يمكنوني باش نجزم قطعا d'après théorème l'image du segment AC c'est le segment BE. هذا واحد. ترى نمشيو l'image نتاع السيجمون BMB. Alors T de M égale à M', T de B égale à F, puisque BF, le vecteur BF égale à AB par hypothèse. Donc, l'image du segment MB, c'est le segment M'F. 2. Alors 1 et 2 donnent la chose suivante, c'est que l'image du segment AC inter l'image du segment MB, ils s'interceptent en N'. Conclusion, l'image de N, c'est le point N'. C'est bien. يعطيكم الصحة. Au revoir.